خلق وی مولیان پہ سملو کے سکائی علماء سملو لسرا پارزی ماوی کی اسم انکی اسم پہ سملو کے اسم انکی کچھ مالے دا پیغمبر جامع پاکا ساتلے دا او دا پیغمبر دا لمن نے داغ لر کڑے دے او دا پیغمبر ناموسی محفوظ کڑے دے دا مالا دیرل لویا خبر دا پدی دا فخر کوم مفتی محمود سے او دا آگتی سومر مرگری دی خراج تحسین پیش کو دا والا خبر دا نن الحمدللہ دا آئین پرو نشی ویلے دانتا مسلمان نشی ویلے نا او بیا زمارونو دا سے خبرم نوا مولیان لگو بل تیبل شو اس بچار لپدے ووٹنگ کی گئی ووٹنگ کے مولیان لگ دی آگا خودیر دی او دا ورد بوٹو سیبو دا کارنامہ ذوالفقار علی بوٹو کردے کمالے کردے سار بے آغا سر ملاقات تے جو اس آغا پہ اعتماد کے والو چی منگلا ووٹ را کی کہ ووٹ ایرانے کو خود منگا بل ریجیکٹ شو مسترد شو دا خندہ خبر شو اللہ اکبر سید احسن گیلانی چی کم زمان دا ختم نبوت شاعرو اے خدای شاعرانو نم کار دی اغینم اللہ کار دی چی کل لال حضرت مفتی صاحب او دا کابرین دا امت ٹول لال دیوتا سوائی گیلانی صاحب وی خبری بزکو تاسو بنا کرے بوٹو صاحب صاحب تخ پقلار کے نا بوٹو صاحب مطمئن کول پکار دی وی با زمان کار دی ماتے پرے دے وی تب سوے آخر دا خو گورا با تپوس کے دلیل با وی دا علماء مفتی صاحب یا نورانی صاحب دی با خبر کئی وی گورا خودے تا گورے ماتا پرے دے زا خبر کم خیر کہ مونگ دیر سوے گیلانی سے پجالا شو کہ ما پرے دے خبر تا بوٹو صاحب سر جے کہنا اسلو گیلانی صاحبی جے ترسو ما در تنیوی دی پکرسو بنا کہنے بے رخت یہ سنگ ورنہ وہ تو بوٹو صاحب زمانگ استقبالو کو آغا وزیر اعظم ہاؤس کے اور چی سنگ کے ناستو گیلانی سے فوراً منگ ولالو اور دا بوٹو صاحب دیکھپو کے پریوات اور زولے غوڑول اور پا جالا شو سوئی بوٹو صاحب یہ میری جولی نہیں ہے یہ حضرت حسن اور حضرت حسین کی جولی ہے اپنی نانا کی ناموس کی بیک مانگ رہے ہیں اس جولی میں یہ حضرت فاطمہ کی جولی ہیں اپنے والد محترم کے ناموس کا بیک مانگ رہی ہے اس جولی میں آپ سے او جڑا شوا او منگم ٹول پہ جڑا شو کہ خدا دا سے مسئلہ جوڑا شوا بٹو سے بھی آپ پوٹ جائیں آپ بیٹھ جائیں نا منگ علب کنو کہ دا دی فاطمہ زولے کے خیر رواجے دا فاطمہ زولے دا خپل پلار دا ناموس خیر غواړي دا حضرت حسن و حسین دا معشومان زولے دا خپل نیکه دا ناموس خیر غواړي دا زولے کے خیر رواچا کیا کہتے ہیں آپ کیا مسئلہ ہے تو بتائے تو صحیح اب تشریف تو رکھے نا مونگ نکینو ترسو چی تا مونگ لخیر مونگ خطانا وزارت نغوالو مونگ تانا دنیا نغوالو تانا مشیری نغوالو تانا فن نغوالو لارک اس اسپتال نغوالو دا فاطمه او دا حضرت حسن و حسین جولے دا او دا غوی دا نکاح او دا والد محترم دا ناموس دا تحفظ خیر غوالو وٹوی مقصد سدے وتاوی چې بل مټیبل کړی دی او ستا د وټ ضرورت دی یو سړی راغلی دی د پیغمبر په جامع حمله کړې ده مرزا غلام احمد مونږ وایو چې دا حمله ده د ختمه شي هغه د پیغمبر په ناموس حمله وکړه او ځان ته پیغمبر یو بلا پیروکار پیدا کړی بس بوټو خو پوه شو هغه وی اچھا بات یہ پا فکر نه کرے فکر مکوا زب تاسو مرگرتیا کوم او خپل منبران رو غختل اڈرے وتاو کو بے سبب ردی بالحمایت کوے او الحمدللہ اغا بل پہ اسمبلے کے پاس شو دادا چا برکت تے دادا مفتی محمود رحمت اللہ علیہ برکت تے دادا اغا علماء برکت تے چکم علماء اسمبلو تتلی مولیانو منگ لے اسمبلو کے سوکلل پا خدای قسم چلارم جوڑنے کی لختیم جوڑنے کی سکولم جوڑنے کی ویسم جوڑنے کی سمنے کی خو جمالے دا پیغمبر عزت گٹلے دے پا خدای قسم کر دینا لویا خبر دا منگ دا خورجتا دے حضرت مفتی سے کمال کرے دے کمال ترنا پورے دغا دفع دا ظالمانو دستر گواز غیرے و الحمدللہ کشم پاکی نشی کولے ولی نشی کولے مفتی صاحب لال نورانی صاحب لال او اکابرین امت لال دا مخلص مکینا
بلی پاس کو قانون او آئین دفاع گردیدلا نن لگیا دی او زی پا دے غوبلے کئی کشم نشی کولے ولی بل زیڑ پٹکی والا فرزند مفتی محمود مولانا فضل الرحمن موجود دی انشاءاللہ علیہ او تر سوچے علماء کہ دا دیوبند بچے پزمکہ موجود دی ذہن کے واچوا اغیارو تا اعلان کوم ٹولو تا ویم ذہن کے واچوے چے کدے بلکم اخوا دے خوکل نو انشاءاللہ العزیز پا پاکستان کے دا خپے دا قدم دا خودو زیب ہم پاتے نشی انشاءاللہ واخلق دے زمارونو بل پاس شو قانونو گردید ڈاکٹر شیر علی شاہ سے بھی خبر کولا وی مفتی سے براغلی مدینہ منورے چکل دا قانون پاس شو ایمونگ و سرشو مونگ دیر جات خوشحال ہو مدینہ کے کہ پاکستان کے دا کارو شو وی مفتی سے باب السلام باندے ورغی و دا رسول اللہ مبارک سلامے ہوکا باروت ادریت خد سلامے ہوکا کہ باروت راغی دوبارہ ورطو مونگی حضرت بیا سکوے وی بیا ورزم حضور پاک لا ما وی سکوے تازو کو سلامو کو وی دا وقتی ما خپل سلامو کو اس دوبارہ حضور پاک لا ورزم او دا پاکستان دا مسلمانانو دا طرفنا دا ختم نبوت دا بل دا پاس کے دو خوشخبری والا ورکو او بیا ورغی او رسول اللہ مبارک تا مخامہ خودت دا اللہ رسولہ دا پاکستان مسلمان ستا ناموسو گٹر دا تالا خوشخبری لراغلیم مبارک باد لراغلیم او تالا مبارک باد در کو تمہارون الحمدللہ ختم نبوت زمان دا عقیدے سر تعلق لری اونن مسلمان الحمدللہ پا دے نکتہ متفق دے ہر پاٹے سر جی تعلق لری دا مسئلہ دا پاٹے ندا دا مسئلہ دا گروہ ندا دا مسئلہ دا لیڈر ندا دا مسئلہ دا رسول اللہ مبارک تا او پیغمبر دا طول مشترکہ رسول دے مشترکہ پیغمبر نو پا دے عقیدہ بمون طول متفق وی انشاءاللہ طول متحد وی انشاءاللہ او دا ختم نبوت مسئلہ با اجاگر کوی انشاءاللہ او دا خلق وقت برسو او کم باطل قوتون چے دے خلاف لگیا دے اتمشن چلے او تحریکون چلے انشاءاللہ اغیب اخبر و مقاصد و کامیابی دو تا نپریدو دا تحریر پا ذریعہ او دا تقریر پا ذریعہ انشاءاللہ مونگ با دا حق او دا دین دفاع کو او دا مونگ مشرانو چے کم آئین مونگ لمنظور کرے دے دا آئین دا دفاعتو با مونگ پاسداری کو انشاءاللہ اللہ العزیز دا لوی اجتماع کہ دے مونگرو جوڑا کرے دا او دے دوستانو پر ریلوے محنت کرے دے پا دے اجتماع غویل او تاسو لخراج تحسین پیش کوما او بیا مولانا بصیر خان صاحب او دا غطول ٹیم دا ختم نبوت عالمی مجلس ختم نبوت تحریک ختم نبوت چے سمر مشران دی اغیتا زخراج تحسین پیش کوم دا مسئلے ریر خرونے والا دا خلق وقت خبر اور رسول دا او دا باطل دفاع کئی اللہ پاک دے زمان ستاسو دا ٹولو دا رسول اللہ مبارک پا غلامے کی نوم اولی کی دا قدمونو تلیم دا قیامت پر رضا اللہ بوتلی کی او زمان ملک پاکستان دے اللہ حفاظتو کی دا پاکستان زمان دا پاری او توفہ دا مارونو گواری دیر پارا دیر غٹ قربانے شوی دی اللہ زمان دا دے ملک حفاظتو کی اللہ زمان دا دے ملک دا دے دا ادارو حفاظتو کی او چے سمرا زمان خلق دا مونگ دے ملک تا سترگی خڑی کری دی خدای دے سترگی لندی کی خدا ملک تا اللہ کسا پا کسا دا قرآن پرانا بانے منور کی و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.